من نمی‌گویم من الحق، یار می‌گوید بگو، چون نمی‌گویم مارا، دلدار می‌گوید بگو۔ آئی حکم ءَ چتو من ٹالینت کناں، آئی حکم ءَ را چتو من رد بکناں۔ وقتی آ گوشگئے کہ بگوش انا الحق، من چہ پیما انکار بکناں؟ اگر توری منارا ٹکر ٹکر بکناں، منی ہر قطرہ خونا چہ صدا در کئے انا الحق۔ یک انا الحق فرعون ءَ گوشتگا، ملعون بی شو۔ یک انا الحق منصور ءَ گوشتگا اور اللہ ءِ رحمت آئی سرا اتکاں۔ ای بی انا الحق، آ بی انا الحق۔ فرعون ءَ گو کہ من مزنیں خدایاں، من حقاں، اور منصور ءَ گو من حقاں۔ آ ملعون بی، ای مرحوم بی۔ پرچی؟ آیا حق ءَ را گار کو تو وتارا دیما کو، اور منصور ءَ وتارا فنا کو، حق ءَ را دیما کو۔ بلال حبشی یک عجب منظرے، تمامیں چک و چوریگ مکہ ءِ مچاں کندگایاں، سنگ جنگایاں۔ اللہ ءِ عاشق بلال ہوشا کئے، چماں چست کن برزا آسمانا چاری، گوشی منی او پروردگار، تئی محبت ءِ توکا من چتو سالونک بنتگوں، تئی عشق ءِ توکا من چتو سالونکاں۔ بچار منی بدن ءِ توکا چونیں سہرے سہرے رنگ لگتگاں، بچار من چتو خوبصورتاں۔ خدایا، اے تمامیں مکہ ءِ مردم منی چارگا مچ بیتگاں، منی دلا گواتے نہ جاں۔ پروردگار ذوالجلال، منی دل ہما وہدی وش بی کہ تو عرشا چہ کم و سرا بکشے، وتی عاشقارا بچارے۔ بجرم عشق تو ہم می‌کشند و غوغایی است، بجرم عشق تو ہم می‌کشند و غوغایی است، تو نیز بر سر باما کہ خوش تماشایی است۔ اے اللہ، تئی محبت ءِ جرما گناہ منی ہمشی کہ من تئی نام ءَ گرگایاں، من اللہ اللہ کنگایاں، من لا الہ الا اللہ گوشگایاں، با ہمے جرم ءِ دیما مرچی منارا آرتگے، ای اذیت و دردناکیں تکلیفاں دئیگایاں، من ہچ پدرد نیاں۔ دنیا تماشا چارگا مچ بیتا۔ اے منی رب جلیل، سرا بکش، وتی عاشقارا بچار۔ عزیزان محترم، یک روچے نا، دو روچ نا، سہ روچ نا، چار روچ نا، روزانہ ای ظالمیں واجہ ءِ طریقہ ہمیش ات کہ گر بلال حبشی ءَ را ہمے اذیت و تکلیف بدے کہ دانکہ دامن محمد ءَ یلو نہ دیے، دانکہ محمد ءِ کلمہ ءَ یلو نہ دیے، دانکہ اسلام ءَ را یلا نہ دیے، تئی سزا ءَ من بند نہ کناں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ روگئیں، پریاداں بلال اشکنتی، کئے چاریتی چمانی ارس دور کناں۔ دست نرسی، دست نرسی کہ من چہ پیما بلال ءَ را چرے ظالما چہ بہ بچائیناں۔ اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمتا عرض کتی کہ واجہ بلال ءَ را من چارت نہ کناں، بلال تکلیف ءِ توکیں۔ واجہ ءَ گو برو بلال ءَ را نصیحت بکن، بگوش کہ اسلام کمزوریں، وتی ایمان ءَ چیر بدے، وتا تکلیف ءِ توکا دور مدے۔ اتک ابوبکر صدیق بلال حبشی ءَ را گوشتی، او بلال حبشی، وتی کلمہ ءَ را، وتی ایمان ءَ را ظاہر مکن، وتا بدست ءَ ای ظالمانیگا اذیت مدے، خاموشی اختیار بکن۔ حضرت بلال حبشی ءَ گو، بلے واجہ، منی رسول ءَ منا انچو گوشتا، آئی ءَ گوشتا، ما انشاءاللہ نی ہچ نہ گوشاں۔ لیکن ہما منصور ءِ گپیں، ابوبکر کہ شو، دومی روچ ابوبکر ہمدا چی گوزی، ہما بلال ءِ، ہما لا الہ الا اللہ ءِ، ہما احد ءِ نعرہ ءِ اور ہما چابکانی ورگ ءِ۔ عاشق ءِ مزاج لاابالی بیت۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ دل کہ دیوانہ بی، یبرے زمزیل ءِ توکا بندگ نبی، سٹی تو ڈنا در کئے۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق بے پرواہ ہے جان زار سے۔ عشق و محبت ءِ دنیا دگہ دنیا ءِ عزیزان محترم۔ بلبل کو نہ کر تو اے نادان۔ بلبل گلارا گندی فریاد کنتی، بلبل گل سرا کہ نالگا لگی۔ نی یکے رو گشی، او بلبل، بس کا، انچو چیا فریاد و زاری ایں ترا؟ فرمائنی، بلبل کو نہ کر تو اے ناداں، پابند سکوت و خاموشی۔ او نادانیں انسان، بلبلارا خاموشی پابند مکاں، بلبلارا مگوش کہ تو سکوت اختیار بکاں، بلبلارا مگوش کہ تو گل سرا فریاد مکاں۔ بلبل کو نہ کر تو اے ناداں پابند سکوت و خاموشی، جب اس کو چمن یاد آئے گا فریاد لبوں تک آئے گی۔ گل یاد وقتی آئی کہتی، باغ یاد وقتی آئی کہتی، آئی فریاد وت بہ وت در کائنتی، تو آئی را داشت نہ کنے۔ عزیزان محترم، بلال حبشی اے تمامیں چیزانا ابوبکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما بیان کنتے کہ بلال کہ استے، ہرچند منی گوشاں ہو کنتے، لیکن پدا ہما فریاد و زاری ایں۔ نی گوشی گڑا چون بکنے؟ واجہ گو، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ گو کہ من لوٹاں کہ بلال آرا آئی واجہ چے پہ زر بگراں، خرید بکنانی، نی آزاد بی بی چرائیا چے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ابوبکر شریں تجویزے تئی، لیکن بچار یوکا وتی مگر، منارا بھی بلال خریدار توکا شامل بکن۔ سبحان اللہ۔ منا ہم بائیوار بکن وتی، من تو دوئیں بلال خریدار ببے۔ درجہ بچار بلال حبشی کہ خریدار آئیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، چنانچہ عزیز محترم بلال حبشیا خرید کنگے واسطہ ابوبکر صدیق شو اودا اور گشتی امیہ را کہ تو ایشیا بہا نہ کنے، وتی کارا نہ، تو ایشیا چی بیزار ہے؟ من دگہ غلامی استی، رنگی بھی اسپیتی، کار ہم باز کاں، ہمائی من ترا دیاں اور دگہ ہر زرے تو لوٹے من ترا دیاں۔ اور بلال منا بدے۔ حضرت ابوبکر صدیق گورا آ غلام استا کافریا، مسلمانی نیا، لوٹتی کہ کافریں غلام آرا من دیاں، دگہ ہر زرے لوٹی من ایشارا دیاں اور پدا بلال واپس کائیں۔ عزیزان محترم، نی آوادی امیہ ء گو کہ اے ابوبکر، واقعی تو غلام بدلا غلامی منا دے اور پدا زر بھی منا را دے؟ گوشی ہو، ہر زر تو لوٹے من ترا دیاں۔ نی آوادی آئی ء گو شر، آئی ء مزنیں پیسے ہم لوٹت، غلامی بھی زو پیسے مزنیں۔ ابوبکر صدیق ء پیسہ ہم ساتھ آرت۔ نی کہ بلال ء را زرت روگا لگے۔ آئی ء گو ابوبکر، من سمجھتا تو مزنیں دانائی مردمی، بلے تو ای سودا ہے توکا بل وارتا۔ سودا مردم کنتی، فائدہ سودا کنتی۔ تو یک سیاہیں غلامی برتا، اسپیتی غلامی منا داتا، دی گپڑی زر منا داتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گو کہ اے امیہ، تو بے صبری کو، تو کمکا راضی بیتے، تو کمکا راضی بیتے، کمو پیسے آ راضی بیتے۔ اگر تو وتا کمو بداشتینے تے، مو وتی لوگ لیلام کتگا، بلال خرید کتگا۔ عزیزان محترم، زیری بلال حبشی ء را راہ ء روگ ء گوشی، بلال، دل ء وتی اینگر آنگر مکن کہ من امیہ ء غلامی ء چہ در اتکوں، ابوبکر ء غلام بیتوں، تو منی غلام نہ، من ترا آزاد کتا۔ ہم راہ ء آزاد کتا۔ کاری تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا۔ بلال حبشی وقتی کہ رسول اللہ گندی، رسول اللہ پاد کے بلال را گلاش کنتے۔ خوشی ء چہ ارس بلال رچگا لگنتے۔ اور مصطفیٰ اش در کنار خود کشید، کس چه داند لذت کورا رسید۔ ای وھدی کہ بلال حبشی ء را رسول اللہ کہ گلاش کنتے، ایشیا ہنچیں سکونے رسے، ہنچیں خوشی رسے، نہ گوشے کہ انچو سالا لٹانی چیرا بیتا، روچے سرا بیتا، آس اگوئے مصیبت توکا بیتا، آ تمامی غم ختم بیتا، گوشے راحت و سکون رسے بلال ء را۔ عزیز محترم، عشق بلال معمولی عشقی نہ انت، معمولی عاشقی نہ بیتا۔ اے ابتدائی دور ایشی ء۔ واجہ بلال حبشی اے قدر دوستا کہ وقتی کہ مدینہ منورہ ہجرت کو برتے شتنتے درو، بلال ء را گوشتی، بلال، منی مسیت مؤذن تو ئے، منی مسیت بانگو تو ئے، اذان پنچ وقت تو بدے۔ عزیز محترم، اذان تو بدے۔ بلال حبشی پنچ وقت بانگ داں۔ مدینہ توکا یہودی اتاں، کافر اتاں۔ اشاں ہر ہبری سرا موقع لوٹے، نکتہ چینی ءِ۔ دگی ہبرش ندی، گوشی محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا مردم نیستیں، اشانی بانگ ہم غلط، بانگ دیوک اشانی گورا صحیح بانگ دیوک نی۔ چی اعتراضش کو؟ چونکہ بلال ہنچو کہ ما عرض کو حبش مردمے، حبش مردم آرا زبان کہ استیں لاتی چچ بیت۔ تو بلال حبشی زبانا لفظ شین در نہ اتکا، شین جاگہ سین گوشتگی۔ بانگ توکا اشہد ان لا الہ الا اللہ جاگہا گوشتگی اسعد ان لا الہ الا اللہ۔ ہمشی سرا کافراں اعتراض کو کہ پہ محمد گورا شر فصیح بانگو ہم نیستی۔ مسلماناں اشکت اے ہبر، صحابیاں وش نبی۔ اتکا رسول اللہ خدمت عرضش کو کہ واجہ، اے چوشیں شگان مارا جنگایاں، ما و یک پہ یک شرتر بانگ دیوک استی، اشانی دپ بند کنگے واسطہ مارا چی یکیا پرما ما بانگو بے۔ واجہ گو شر۔ وقتی کہ بانگ ٹیم بی، بلال اتک دزمازی گے کہ سرکپاں بانگ دیں، واجہ گو بلال، مرچی گا چے تو بانگ مدے۔ بلال دل ٹکر ٹکر۔ منا چے چی خطائی صادر بیتا؟ چی گناہی منا چے صادر بیتا کہ مرچی منی محبوب گوشگئیں کہ تو مرچی گا چے بعد بانگ مدے؟ بزگ بزگ گوشی واجہ، پرچی؟ گوشی او نا، تو اشہدو برابر نہ گوشے، اسعدو گوشے، مردم اعتراض کننتی۔ شت بیچارہ کنڈا نشتنی زر زور جا۔ اسعدو، اسعدو۔ نبی نی۔ گوشی بلکہ منی زبان شین در بے، مروں گوشانی واجہ نی من صحیح بانگ دے۔ بلے آ در نہ۔ دگہ یکے واجہ پرمات، آئی دات بانگ، مردم درو جمع بیتا۔ نی تیاری بی جماعت نماز۔ دنیگا واجہ محراب نشت نماز دئیگ واسطہ جبریل امین نازل بی۔ جبریل امین نازل بی۔ اور گوشتی، گفت ہاتف، گفت ہاتف بر در خیر الورا، گفت ہاتف بر در خیر الورا، چی سبب بی بانگ شد خانہ خدا، چی سبب بی بانگ شد خانہ خدا۔ جبریل امین خدا سلام آرتا، اے محمد ترا خدایا سلام کتا، بعد سلام فرمان کتگی، نماز وقت اتکا رستا، چی وجہ کہ دنیگا منی لوگا چی شما بانگ آواز من نہ اشکتا؟ چی سبب ہے کہ نماز وقت اتکا رستا اور منی لوگا شما مسیتا چی دنیگا بانگ بھی نہ داتا؟ مرچی ما وتی دلا و شریں بانگی داتا، صحیح بانگی داتا۔ حضور فرمان کو، گفت اذان امروز شد با زور و شور، شد مصلی راحت و شیطان نفور۔ گوشی مرچی و شریں بانگی بیتا، مرچی شیطان چہ مدینہ چی تتکا شتا، صحیح بانگی ما داتا۔ اے جبریل، ما حیراناں کہ اللہ گوشی شما پرچی بانگ نہ داتا۔ جبریل امین گو کہ دگہ من نزاناں، اللہ منا گوشتا برو منی حبیبا بگوش کہ وقتی کہ بلال بانگ داتا، اشی توار ما عرش معلی آتکا۔ آیا ہما اخلاص گوما بانگ داتا، من ظاہری لفظانا نہ چاراں، من دل محبتا را چاراں۔ پدا بلال پرما کہ بانگ دنتیں۔ سبحان اللہ۔ بلال پدا مؤذن مسجد نبوی بی۔ عزیزان محترم، اشیا چی اندازہ بکنے کہ بلال اگر عاشق خدا بیتا تو خدایا بھی بلال دوست بیتا، خدایا بھی بلال حبشی دوست بیتا کہ آیا را پیغمبر را وتی گوشی کہ منی مسیتا بانگ پرچی نبیتا کہ بلال بانگ ما عرش معلی اشکتا بیتا۔ عزیز محترم، ہمیں بلال عاشق خدا، عاشق رسول، وقتی کہ رسول اللہ وفات بی، حضور وصال اور وفات امت مسلمہ واسطہ یک سانحہ عظیمی بیتا، غم، انتہائی غمی بیتا حضور وفات۔ صحابہ کرام دیوانہ بیتگاں، حضور وفات غمش برداشت کت نہ کتا۔ بلال حبشیا مسیت دیوالانی گوما سر ٹکرائینتا بیتا وتی۔ پرچا کہ بلال ہر نماز وقت شتا، واجہ حجرہ دپا اوشتاتا، الصلاۃ، الصلاۃ یا رسول اللہ، اے اللہ حبیب، نماز ٹیم پورے، واجہ بیا نماز بدے، بلال گوشی، نی من کیا رواں آواز دیاں؟ نی من کدی رواں بگوشاں کہ الصلاۃ الصلاۃ یا رسول اللہ؟ بلال چارگ نبی، بلال چمانی ارس رچگایاں، بلال سر گوں دیوالاں لگگئیں۔ عزیزان محترم، وقتے کہ صحابیانا سکون رسے، حضور کہ استیں روضہ پاک توکا سپرد کنگ بی، حضرت صدیق اکبر خلیفہ بی، ابو بکر صدیقا گو، بلال، ہنچو کہ تو مؤذن رسول بیتگے، منی ہم مؤذن مسیت تو ئے۔ گوشی، منا معاف بکن، منا ببخش خلیفہ رسول۔ آ بلالے کہ محمد مؤذن بیتا، گوں محمد گوما مرتا۔ من زندگ نیاں، منی کنٹے۔ من چہ پیما بوشتاں بانگ بدیاں کہ من چماں شانک دیاں، من محراب و منبر وتی رسول نہ گنداں۔ چہ پیما بانگ بدیاں؟ من بانگ دات نہ کناں، منارا درگزر بکن، منا معاف بکن۔ نہ داتی بانگ، مؤذن نبی۔ ہمینچو فراق مصطفی ءَ آئی ءَ را ٹکر ٹکر کتگا۔ صدیق اکبر وفاتا چی رند عمر فاروق وقتی خلیفہ بی، آئی ءَ منت کو۔ گوشی، انگا منی زخم تازہ آں۔ تو چی گوشے، من 2 سال وتی محمد بیال کتا، منی ٹپ تازہ آں، من بانگ دات نہ کناں۔ رندا گوشتی کہ من ہمے مدینہ گلیانا دیست نہ کناں، ہمے راہ و کشکانا من دیست نہ کناں کہ منی رسول ادا چے گوستا۔ من تراں، من درستاں نہ گنداں، محمد ءَ نہ گنداں۔ اے عمر فاروق، من ءَ اجازت بدے تاکہ من مدینہ ءَ یلو بدیاں۔ من اے مدینہ ءِ توکا ترت نہ کناں۔ مدینہ ءِ گلی ہمایاں، مسیت ہمائیں، مردم ہمایاں، بلے منی پل ادا نئے، منی بلبل ادا نئے۔ عزیزان محترم، اجازت گری، شام ملکا رو بلال۔ سالے گوزی، شپے واب گندی، واب توکا گندی کہ رسول اللہ پیداگے۔ اودا بچار، بانگ وقتا خدایا یاد کو بلالا را۔ اور ہنی واب توکا رسول اللہ پیداگے۔ مسئلہ شمارا سمجھائنا۔ حضور فرمائنی کہ کسے منا واب توکا بگندی، بزاں منی جندارا دیستگی۔ شیطانا اے مجال نیستی کہ منی صورت ترا ظاہر بکوتا۔ کسے وابا بگندی کہ من رسول زیارت کتا، آ خوش قسمتیں، بزاں واقعی محمد زیارت کتی۔ بلال حبشی وابا رسول اللہ پیداگے۔ آت گوشی، بلال، لبیک یا رسول اللہ۔ ہاں، نسیت نا؟ تو بزاں مارا نی بیال کو، ہاں؟ حضور فرمائنی، تو مارا بیال کو، نی تو مئے گندگا بھی نہ آئے۔ تو مدینہ بھی یل داتا، بلے مئے گندگا، مئے سلاما بھی نہ آئے۔ بلال پش لرزے وابا چی، اکثر چگایاں بسترے بندگا لگے۔ جنینا جست کو، کجا؟ گوشی، منی دوستا منا یاد کتا، منی محمدا منا یاد کتا کہ تو سالے بھی منی گندگا نہ آئے، نشتگے شام ملکا، منی سلاما بھی نہ آئے۔ اے چشیں خوش نصیباں کہ نیاینت، واجہ بے قرار بی، واجہ گوشی، بیا منی گندگا بیا، منی سلاما بیا۔ درجہ بلالے گا بچارے۔ رنگ سیاہ بیتا، لیکن دل عرش پیما روشن بیتا۔ رو اے ودی کہ مدینہ شہر توکا پتری، گوشے زانا عید نوک پر بی، عید نوک پر بی، چوک چوری درستا درک کنان آتکن، جاء بلال، جاء بلال، مئے واجہ بلال پیداگیں۔ گوشے عید نوک پر بیتا، پرچا کہ بلال گوما محمد خوشبو پیداگیں۔ ہما کوہنیں زمانہ یاد بیگیں، کم کوہنیں زمانہ یاد بیگیں۔ چپ چاگردا بلال ءَ را پہ عزت و احترام گوما آرتش۔ بلال شو رسول اللہ روضہ پاکا اوشتات، گریت و سلام وانگا لگے۔ واجہ تئی غلام حاضر انت تئی سلاما۔ من پہ خوشی ءَ چہ مدینہ یل نہ داتا، بلکہ منی دل کہ استے ٹکڑا ٹکڑا بیتا، پارا پارا بیتا۔ گریت ہمدا سلام وانی، وت گریت و درستان گریوائے۔ صد سلامت من فرستم، اے در دریائے جود۔ صد سلامت من فرستم، اے در دریائے جود۔ من 100 برا سلام واناں تئی سرا، اے منی نبی، صرف یک برے وتی شہدیں زبانانی گوما منی علیکا بگر۔ تئی یک برے علیک گرگ منا زندگی بخشیتیں۔ اتکا مسیت توکا عمر فاروق گوشگئے، بلال، مرچی مارا پیغمبر زمانہ ءَ یاد بدے، مارا مئے نبی دور ءَ پدا تازہ بکاں۔ سرکپ منبر سرا، سرکپ بانگو سرا، مرچیگیں بانگا تو بدے۔ مئے ہما زخماناں پدا تازہ بکاں، محمد یادا پدا تازہ بکاں۔ بلال یک بانگے بدے۔ بلال حبشی گوشی کہ او خلیفۃ الرسول، من بانگ دات نہ کناں، منارا مجبور مکاں کہ آ بلال کہ مؤذن بیتا، آ مرتا۔ درستاں دامن گت کہ بلال مرچی مئے تمنایا پورا بکاں، بلال مرچی انکار مکاں۔ بلال نا کنگئیں۔ پیداگاں شہزادگان جنت رسول اللہ کوپگ سرا رستگیں حسن حسین۔ امام حسن، امام حسین کاینت، یکی دستے گری، یکی دستا گوشی، نا بلال مرچی ما بی تئی اذان بانگا گوش داریں۔ نی گوشی، او منی شہزادگاں، شمے خواہش محمد ء بھی رد نہ کتا، من شمے دلا چتو ناراض بکناں؟ اگر من مرتگوں یا زندگوں، بلے شمے تمنا ء پورا کناں، رواں بانگ دیاں۔ اے ودی کہ سرکپی منارہ سرا اوشتی، دیما قبلہ کاں، آوازا چست کاں، گوشی، اللہ اکبر، اللہ اکبر۔ اچانک اے توار کہ مدینہ توکا شنگ بی، ارے اے تو محمد زمانہ بانگیں، مئے واجہ زمانہ بانگیں، پردہ نشینی جنین چہ لوگا چہ گریوانا درتکاں، گریوانا درتکاں، یا محمدا، یا رسول اللہ، یا محبوبا۔ زمانہ رسول پدا تازہ بی کہ ہما بانگے کہ ما واجہ زمانہ اشکتا۔ عزیزان محترم، بانگ بیگیں، بیگیں وقتی کہ رسی، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ نی بلال سینے توکا دل سٹگا لگے کہ دیما محبوب نام پیداگیں۔ اے ہما کلمہ کہ بلال ء وقتی اے لفظ گوشتگاں، گڑا چمی شانک داتگاں مسیت محرابا، رسول ء را چارتگی۔ گوشگئے، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ عزیزان محترم، نہ مزنیں پشکپاں، نہ کسانیں پشکپاں، نہ پیریں پشکپاں، نہ ورنا پشکپاں، نہ مردین پشکپاں، نہ جنین پشکپاں۔ اے لفظ اشہد ان محمد رسول اللہ گوما تڑپگا لگتاں رسول یاد توکا۔ بلال کہ استی وت لرزگا لگے، چماں شانک داں محراب و منبر خالیاں، محمد ادا نئے۔ باقی بانگا را ہلتی پورا کنت و ایر کپی وتارا جہلا کہ ہمودا لیٹیتیں بے ہوش بی۔ رندا اشیا ہوشا کارنتیں، بلال گوشی کہ او منی شہزادگاں، من نگوشتا کہ من بانگ دات نکناں۔ عزیز محترم، بلال حبشی عشقا را بچار، محبتا را بچار۔ اودا خداوند ذوالجلال آئی محبت کنگے، آئی گوما ادا رسول اللہ محبتیں۔ عزیز محترم، بلال حبشی کہ استیں یک سچیں عاشقی بیتا۔ ما ہم دعویٰ کنیں کہ ما ہم عاشق رسولیں، ما بھی رسول اللہ گوما محبت کنوکیں، لیکن عزیزان محترم، مارا محبت و عشق گوات بھی نہ لگتا، مارا عشق و محبت گوات بھی نہ لگتا۔ عاشق کدی وتی محبوب دلا ناراض کنت؟ عاشق کدی وتی دوست وتی محبوبا را ناراض کنت؟ آئیے کدی حکما را پادانی چیرا کنت و پامال کنت؟ ما شما شپ و روچ توکا چنچو حکم وتی رسول پروشانی روگئیں۔ ما عشقا را بدنام کتا۔ عزیزان محترم، بوانے یک برے با آواز بلند درود شریف آرا۔ صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عشق اگر دل توکا ہست، مرچیگیں شپ کہ دعائے قبولیت شپے، اے دعایا بھی بلوٹتاں کہ مارا اللہ تبارک و تعالی وتی مہربانی آ چے دربار رسول ء پیش بداری، روضہ پاک ء پیش بداری، واجہ ہما محراب ء مارا پیش بداری، واجہ منبر ء پیش بداری، اور ما اودا بریں اور اے سلام ء بوانیں۔ من تئی ناما گرانا اتکگاں۔ یا رسول اللہ، من تئی ناما گرانا اتکگاں، چا زمینا آسمانا اتکگاں۔ چو مبان دنیا من شیریں بیان، چو مبان دنیایا من شیریں بیان، مدح و نعتا تئی گشانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ مال و مڈی چی من گونے ما اتکگوں، من ہچ گون نے واجہ۔ مال و مڈی ارساں بس صابر منی، من ہمے ارساں شلانا اتکگاں۔ عشق من در رسول بے وطاں، دوریں راہا سر جنانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ وان اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔